پنت مرواردنت اے مراگشتہا واجہو دوستاں وشت کت یک زانتکاری گوشید وحدے کے یک کے وات زندے اڑو جنجالاں مانگی شتگ بلے پدا ہم سک کے وحدہ تئی ہمراہ و مدتا کنت اے مدتا کمک نگوشنت مہر گوشنت سلامت بات ہے۔ یک کوا سے گوشید مردمانی دوستیا تو وطی نیمگا آیانی دلگوش ورکنگا چے پہمت کنے اگنا دوستی گپا و درست کنند سلامت بات ہے۔ یک دانائی گوشید انسانا گو شر ببے نیکی کنو کسی بدیا مجیڑ بلے وطا یکر رو گستا بدار کساسا چگیش گو ہچ کسا نزدیکی مکن پرچا کے ترا ہچ چیز انسان پیما پشومان کت نکنت سوبین بات ہے۔ یک شہزانتی گوشید مہر سودائی نائنت او نئے کے سودائی چیزیں مہر دلانی زبان انت مہرا نہ امید است او نئے کے سرا منت ایرکنت داکی کے پا مہر دلا چے در بیت مردمہ قرار و تاہیر بخشید سلامت بات ہے۔